استاد ڏي خبر هي تنهنجي لک لکان لڳي پئي آهي سڄو ڏينهن اسين ٿا ڏسون رڳو لکين پيو هي ڇا ٿو لکين ڀلا اهو اسان کي پڙهي ته ٻڌاء تون لکين ڇا ٿو. ٻڌندؤ؟ ها. ٺيڪ ٻڌو. هڪ گونگي ڇوڪري کي هڪ ٻوڙي ڇوڪري سان پيار ٿي ويو. گونگو ڇوڪرو جيڏي مهل به گانو ڳائيندو هو ٻوڙي ڇوڪري ٻڌي ڊوڙندي ايندي هئي ڇوڪري ڏي. هڪڙي ڏينهن ڇوڪريء جي انڌي چاچي ڏسي ورتو. ڊوڙي وڃي ڇوڪريء جي پيء کي ٻڌايائين، جيڪو ويچارو ٻنهين ٽنگن ڏانهن معذور هو. ڇوڪريء جي پيء جيئن ئي اهو ٻڌو، ڊوڙيو. ڊوڙي وڃي سيڪل ڪڍيائين، موٽر سيڪل کي ڪڪ ڪيائين، گهوڙي تي چڙهي آيو اتي. اتي اچي کيسي مان خنجر ڪڍيائين، ڦير ڪيائين. ٻئي تير وڃي ڇوڪري کي دل ۾ لڳا. ڇوڪري ويچاري اتي مري وئي. اڙي هيڏي هي گونگي ڇوڪري ڳايو ڪيئن؟ وري ٻوڙي ڇوڪريء ٻڌو ڪيئن جو ڊوڙي هن ڏي وئي؟ اڙي هن وارو چاچو هو انڌو، هن ٻنهين کي ڏٺو ئي ڪيئن؟ وري هن وارو پيء جيڪو ٽنگن کان معذور، پوء ڊوڙيو وري ڪيئن؟ ڊوڙي وري سيڪل ڪڍيائين، هين؟ سيڪل ڪڍي ۽ ڪڪ موٽر سيڪل هنئي اٿس، چڙهيو گهوڙي تي، هين؟ وري سائين هن ڪڍيائين خنجر، گولي هنيائين پسٽل مان، نڪتا تير، هين؟ وري لڳا ڇوري کي مري وري ڇوري. باهو پيو اسان کي پياري. وري اسان کي چوتيو وري سمجهو اٿئي. اهڙيون اهي ٻه ٽي ٻيون شاعريون ٻڌائي اسين ته پاڳل ٿي وينداسين ته چريا ٿي وينداسين. کڻ پنهنجا هي ڪتاب هتان اٿ اٿ اٿ. هي کڻ پنهنجو هي رجسٽر اهڙو کڻ هتان.